مرچیگی مئے کسانیں دیوان توکا اسداللہ کمبرانی صاحب موجود ایں۔ اسداللہ کمبرانی کراچی یونیورسٹی ءَ انو ایم فل ءِ ایڈمیشن بوتگاں۔ ما اے کسانیں مراگش ءِ توکا اسداللہ کمبرانی ءِ یک بیک گراؤنڈ ءِ بارے جست کناں کہ اسداللہ کمبرانی کجا چہ تعلق داری ءُ وتی بنداتی وانگ کجا چہ کمپلیٹ کتا۔ منتوار زبیر قومی تئی کہ تو اتئے مرچی کرا مارا ٹائم دات۔ منی نام اسداللہ کمبرانی، بیسکلی منی تعلق چہ ڈسٹرکٹ آواران ءَ۔ من وتی پرائمری اسکول وتی علاقہ آواران چیدگیا چہ 5 ءَ تاں ہمودا من ونتا، 5 ءَ بعد پدا ما مڈل ہائی اسکول آواران ءَ چہ وتی انٹر کرتا، اشائی ءَ بعد گورنمنٹ انٹر کالج آواران ءَ چہ ما فرسٹ ایئر سیکنڈ ایئر ہمودا ونتا۔ اشائی ءَ چہ بعد پدا ما کمے اتکاں ہب چوکی ءَ، ہب چوکی ءَ گڑا پدا ما ہب ڈگری کالج ءَ اودا بی اے چہ ہب ڈگری کالج ءَ کرتا۔ اشائی ءَ چہ وانگ ءَ چہ جاری کنگ ءَ چہ بعد ما اشوداں وتی پیپر the چہ بلوچستان یونیورسٹی ءَ پارگ بوتاں۔ گڑا ما کراچی یونیورسٹی ءَ ایڈمیشن ءِ واستہ اپلائی کو، چار پنچ ڈپارٹمنٹ ءَ اتاں۔ منی آخری جو بوت سوشل ورک ڈپارٹمنٹ ءَ منی ایڈمیشن بو، ما ادا اتاں 2018 ءَ۔ وہدے کہ سوشل ورک ڈپارٹمنٹ ءَ منی ایڈمیشن بو 2018 ءَ، تو ما ادا ایڈمیشن زرت، گڑا ما سوشل ورک ڈپارٹمنٹ ءَ ونت۔ ادا اتاں بازیں چیزے سکے، پرچا کہ اے ہما یونیورسٹی ایں، جامع مستریں یونیورسٹی ایں کراچی ءِ تہ، کراچی یونیورسٹی اشرا گوشاں، ہپتمی نمبر ایں۔ او ایشی تہ ما باز سکے، بازیں چہ ٹیچراں چہ سکت، بازیں مئے ہمے جو مختلفیں چاریں صوبہ آں چہ مردم تعلق داراں، آیاں چہ بھی سکے۔ او دگہ ہم بازیں من اشی رس کہ ادا چہ مئے بلوچستان ءِ ڈفرنٹیں علاقہ آں چہ مئے بلوچ اسٹوڈنٹ کہ وانگ ءَ اتتاں، ما آیاں گوں ملتاں، مارا باز وشی رست، مئے کہ دومی ءَ گوں دیوان بوت۔ انچوش کہ کمبرانی صاحب ءَ وتی سجہیں مطلب بیک گراؤنڈ ءِ جند بیان کو، نوں ما کمبرانی ہمے جست کناں کہ واقعی تو تئی ایکسپیرینس گوں سوشل ورک ڈپارٹمنٹ ءَ گوں ما چی آں؟ تو سوشل ورک ڈپارٹمنٹ ءَ وانتا، ماسٹر کتا، نوں تئی ایم فل ءِ ایڈمیشن بوتگاں۔ سوشل ورک ڈپارٹمنٹ ءِ جند ءِ بارہ ءَ ما کسانیں چمشانکے بدے، سوشل ورک ڈپارٹمنٹ ءِ جند چی ایں، سوشل ورک ءُ سوشالوجی ءِ کسانیں پرکے مارا بگوش گوں۔ سوشل ورک چہ سوشل ورک یک ہر عام چیزے چہ انچو یک مردمے ایز اے سوشل ورکر یک کارے کنگ، یک سماجی کارے کنگ، آئی ہمے چیز ءِ تہا۔ اے فیلڈ تہا تو کہ وہدے وانے پارگ بے تو روئے وتی علاقہ مردمی خدمت کنے، خدمت کار کنگ۔ و دومی ایشی فیلڈ ءَ چہ دگہ بازیں ہم ریلیٹیو ہستاں، این جی او ہستاں، دگہ وتی بھی پلیٹ فارم ہستاں، چیزے تو بنائینے قوم ءِ واسطہ کارے کنگ۔ اے ڈپارٹمنٹ ءَ بازیں چیز ہستاں تو آیاں سکے۔ غریب مردمی آئی کارے کرت کنے، واسطے تو کہ وت روئے وتی علاقہ ءَ چہ انچیں ادارہ ءَ پچ کنے، مردماں گرے آیاں کنوینس کنے کہ علاقہ ءِ واسطہ چی کار کنگی، غریبانی واسطہ چی کار کنگی۔ و دومی تئی سوال ایش ات کہ سوشل ورک و سوشالوجی ءِ فرق چی؟ سوشل ورک یک پریکٹس، یک کار کنگ ءَ، و سوشالوجی آ تھیوری۔ جی ہاں۔ انچوش کہ سنگت ءَ شما سرپد ئے، کمبرانی صاحب ءَ سوشالوجی و سوشل ورک ءِ کسانیں ڈفرنس مارا گوشت کو، فرق گوشت کو، سوشل ورک ءِ جند ءِ بارہ کمو باز ایکسپلین کو کہ سوشل ورک ءِ جند چی۔ نوں ما دیما چی کنگ لوٹے، ایم فل کنگ ءَ رند تو دیما چی کنگ لوٹے؟ منی جو ایم فل ءِ مول مراد استاں، چہ اے ڈپارٹمنٹ ءَ ما چہ آواران ءِ یک اسٹوڈنٹے، منا ہمے فخر محسوس بوگا کہ ما چہ ڈسٹرکٹ آواران ءِ اسٹوڈنٹے کہ کراچی یونیورسٹی ءَ ایم فل ءِ واسطہ اتاں، ایم فل کنگ ءَ باندا ما ادا چہ فارغ بیں۔ بوت کن آواران ءَ چہ یونیورسٹی پچ بو، سوشل ورک ڈپارٹمنٹ ءَ، من تو آئی واسطہ ٹیچنگ ءِ واسطہ اودا شتاں، وتی علاقہ ءِ واسطہ، وتی قوم ءِ واسطہ خدمتے کو، وانیں سوج دات۔ مستریں چیز چی؟ مردم وانی، وتی واسطہ نہ وانی، قوم ءِ واسطہ بوانی، قوم ءَ را بھی سوج بدن، قوم ءَ را بھی گائیڈ بکن۔ مئے وانگ ءِ مستریں یک اسٹوڈنٹے باید آ رو قائد اعظم یونیورسٹی ءَ رو یا کراچی یونیورسٹی ءَ رو، آ ایوک ءَ وت مہ وانی، اگر وت چیزے سکی دومی ءَ را بھی ہم سوج بدن، دومی ءَ را ہم بیاری بوانینی۔ مول مراد مقصد ہمیش انت۔ باز جوان، انچو کمبرانی صاحب ءَ وتی سجہیں مول مراد گوشتگ کہ ما ایم فل کنگ ءَ چہ رند من دیم ءَ پلاننگ چی آں۔ نوں ما کمبرانی صاحب ءَ ہمے جست کنگ لوٹاں کہ تو کراچی یونیورسٹی ءِ یک نودربرے ات، 3-4 سال ءَ گیش تو ہمدا، تو یک سینئر سنگتے ئے۔ نوں تو کراچی یونیورسٹی ءِ ماحول ءِ بارہ ءَ مارا کسانیں یک سرپدی بدئے، کراچی یونیورسٹی ءِ ماحول چون ایں؟ اود بلوچ اسٹوڈنٹ استاں، آنی گند و نند چون ایں، چی حساب آنی مطلب سسٹم چلگا ایں؟ ہو، منتوار۔ اصل گپ ایش ایں کہ ادا بازیں بلوچ اسٹوڈنٹ ہستیں، وانگا ایں، ادا باز شریں وڑیا وانگا ایں، ایم فل ءِ ہم اسٹوڈنٹ ہستیں، دو بلوچ ءَ پی ایچ ڈی بھی کرتا، مئے واسطہ یک فخرے گپے۔ چہ مئے جو یہ بلوچ اسٹوڈنٹ اشوداں ادا کایاں، ایشانی مول مراد استیں وانگ۔ چہ یک پسی، یک ماسی، یک براسی، یک فخری سرا گپ جن کہ منی زاگ مرچی کراچی یونیورسٹی وانگا۔ ما بازیں ادا ماحولا گوں اسٹوڈنٹاں گوں ملتگاں، بازیں اسٹوڈنٹ استاں وانگا۔ آیانی دل لوٹی کہ ما بواناں، اشوداں ادا اتکگاں۔ او ماحول، چہ ماحول ہما چیزیں، آ یک اسٹوڈنٹ یونیورسٹی ءَ کہ سر بی، منی ہیالا آ ایک سرپدیں کہ من کجام ماحول تا مندیں، کجام ماحول تا پادیں۔ آ چیزاں درست سرپدیں۔ و زیادہ تر انشاءاللہ منی جہاں تک گوں اسٹوڈنٹاں گوں نند و گند بوتا، باز شریں وڑیا، باز اسٹوڈنٹ من دیستا لائبریری نشتا وانگا، باز دگہ ہم اسٹوڈنٹانی من چی دیستا ادا چی وڑ وڑیں پروگرام اٹینڈ کنگا۔ باز انچیں اسٹوڈنٹ ہستاں اسٹڈی سرکل جنگا کہ آ اسٹوڈنٹ را چون گائیڈ بکناں، آ اسٹوڈنٹ چون بواناں، یک گدرنگے جوڑ کرتا، یک وانگ واسطہ یک رجحانکے جوڑ کرتا سینئر اسٹوڈنٹاں، باز شریں وڑیا انشاءاللہ آ چی کنگا۔ انچوش کہ کمبرانی صاحب ءَ مطلب یک کسانیں چمشانکے دا کراچی یونیورسٹی ءِ ماحول ءِ سرا او بلوچی اسٹوڈنٹ ءِ تپاکی ءِ سرا۔ نوں ما کمبرانی بلوچ ءَ ہمے جست کنگ لوٹاں کہ فیمیل اسٹوڈنٹ ہستاں، جنک اسٹوڈنٹ ہستاں، یک بلاہیں مطلب مشکلات کرائسس ءِ توکا گوزگاں، چیا کہ موسٹلی آنی ہاسٹل ءِ مسئلہ بی۔ نوں کراچی یونیورسٹی ءِ توکا چی فیمیل آنی ہاسٹل ہستیں؟ اگاں ہستیں، گڑا کجام کنڈیشن ءَ یک فیمیل بے گڑا آئی ہاسٹل دیگ بی نہ بی؟ زبیر جان، اے و بالکل مئے بیسکلی اے فیمیلانی بلاہیں مسئلہ اے ہاسٹل ءِ واسطہ، پرچا کراچی یونیورسٹی تا ہاسٹل ہستیں، بلے ہاسٹل اکا نیستیں کہ آ اسٹوڈنٹاں ہاسٹل پرووائڈ بکنت۔ مئے جو علاقہ ءِ مردماں کایاں، کسی کہ ایڈمیشن بیتیں، آ وتی ڈپارٹمنٹ ءَ چہ برو یک لیٹری بلکی بداں، آ شاہی چہ بعد آ برو وتی ہاسٹل ءَ۔ اگر آ وت واقف نہ، او مئے ای بلوچ اسٹوڈنٹ جو ادا ہستاں موجود ہیں، مئے فرض بنی کہ ما ایشانا ہاسٹل پرووائڈ بکناں، ما بروں برزا گپ بجناں، ایشانا بدیاں۔ یہ مشکلات واقعی ہستاں، بلے ایشی واسطہ ما ہرچی کہ بلوچ اسٹوڈنٹ ادا وانگا ہیں، مئے جہد مستری ہمیش انت کہ مئے گوہار اشوداں ادا کایاں واناں، آ ایشانی قوم، ایشانی براس، مردم آ یک فخر محسوس کنیں کہ مئے بلوچ اسٹوڈنٹ مرچاں ہمودا ہیں، ہمیشانی وجہ چہ ما وتی گوہاراں راہ دیں تاکہ یہ اودا ایشانا ہاسٹل بھی بدیاں، ایشانا دومی سہولت بھی پرووائڈ بکنیں۔ باز جوان، انچوش کہ کمبرانی صاحب ءَ گپ جتاں، ایشانی سجیں سسٹم مسٹم ہاسٹلانی بارہ۔ نوں ما لاسٹ ءَ کمبرانی ہمے گوشگ جست کنگ لوٹاں کہ تو ایم فل ءَ نوں ایڈمیشن زرتا، اے ایم فل ءِ ایڈمیشن زورگ ءَ ترا چیکس فیس، مطلب ایم فل ءِ فیس چی حساب ءَ، سوشل ورک ڈپارٹمنٹ ءَ او فیسانی مطلب پروسیجر مارا گوشداروکاں بوش۔ او انچو زبیر جان، تو کہ تو منا فیس ءِ جست کو، فیس ادا کراچی یونیورسٹی ءَ ایم فل ءِ سائنس ءِ بھی ڈپارٹمنٹ ہستاں، آرٹس ءِ بھی ہستاں، سائنس ءِ کمو زیادہ ہیں، آرٹس ءِ کمو کمتر ہیں۔ منی جو ڈپارٹمنٹ ءِ فیس جو انو ہستاں، 20,000 روپی منی ایڈمیشن فیس بوتگاں، 35,000 منی سیمسٹر فیس بوتا، من 55,000 روپی ادا جمع کرتا۔ و دومی دگہ ہم کرائٹیریا ہستیں، ادا فیس ءِ بازیں غریب اسٹوڈنٹ ہستیں، آ فیس افورڈ کرت نہ کن، آ یک جگہ جمع کرت نہ کن، آ گڑا ادا ایڈمیشن سیل ءَ برو، ایڈمیشن کمیٹی نشتہ، آرا یک لیٹری بلکی بدن کہ من وتی فیساں یک جگہ جمع کرت نہ کنی۔ ہاو، آ ایپلیکیشن لکھی آرا دن، گڑا آئی فیساں یک و دو سے قسط کن۔ انچوش کہ شما سرپد بوتے کمبرانی صاحب ءِ سجیں پروسیجر ءِ گپ جتاں، او نوں ما لاسٹ ءَ کمبرانی صاحب ءِ باز باز لک لک منتوار کہ ما وہدے دا، او ما وتی ہما سنگتاں گوشداروک ءَ گوشگ لوٹاں کہ کجام بھی یک سنگتے ءَ، آ چہ میل بہ بی یا فیمیل بہ بی، آئی اگہ وانگ ءِ واسطہ اگہ آگ لوٹی کراچی یونیورسٹی ءَ، سنگت ہمدا موجود اَنت، کجام بھی ٹیم ءَ ہیلپ ءِ واسطہ، چیزے واسطہ، او انو کہ ایم فل ءِ ایڈمیشن بوتہ دیما ہم کن، او ہر یکے اگہ فیس یا افورڈ کت نہ کن، گڑا سنگتانی گوں کانٹیکٹ ہم بکن، و اے پروسیجر وغیرہ سنگت آیاں سوج ہم دیاں۔ شمئے لک لک منتوار، سلامت باتے۔